ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەنى سۆزلەشتىن ئاۋۋال بىر جۈملە سۆز. مېڭ ۋەنجۇ ۋەقەسى ھازىر ئامېرىكا، كانادا ئىككى دۆلەت ئىككىگە ئىككى قوشۇلغان، مەسىلەن، دىپلوماتلار، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى قوشۇلغان ئەھۋال ئاستىدا بىر يىغىن ئېچىلدى. يىغىندا نېمە دېيىلدى، بىر قارار يوق، لېكىن كۆڭۈل بۆلدى ئامېرىكا، كانادا ئىككى دۆلەت. بۇنىڭغا نىسبەتەن جۇڭگودا بىر ئىنكاسمۇ بولمىدى. بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولدى؟ يەنە ئېنىڭ تەرەققىياتىغا قارايمىز. ئېنىڭدىن كېيىن مۇشۇ بىر نەچچە كۈن ئىچىدىكى ۋەزىيەت ياكى ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە تەسىر كۆرسىتىدىغان بەزى خەۋەرلەرنى بۈگۈن سىلەرگە بىز لېكسىيە قىلىپ سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىرىنچى ماۋزۇ مۇنداق. شياڭگاڭ گېزىتى مېڭ ۋەنجۇنىڭ تەقدىرى ليۇ خېنىڭ قولىدا، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 14-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 20 دۆلەت گۇرۇھى يىغىنى مەزگىلىدە پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتى ھەمدە خۇاۋېي شىركىتى مېڭ ۋەنجۇنىڭ قولغا ئېلىنىشى توغرا كېلىپ قالغاندەك ئوخشاش بىر كۈن ئىچىدە يۈز بەردى. شۇنىڭدىن كېيىن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى تەپسىلاتلىرى توغرىسىدا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې بىلەن ئاقساراينىڭ سۆھبەت ئەمەلدارى ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن دىيالوگ بىلەن باشلاندى. شياڭگاڭ مەتبۇئاتلىرى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى: مېڭ ۋەنجۇنىڭ تەقدىرى ليۇ خېنىڭ قولىدا. ئەگەر سۆھبەت ئوڭۇشلۇق بولمىسا، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى قوغداش ئۈچۈن مېڭ ۋەنجۇدىن ۋاز كېچىدۇ. جۇڭگو مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو سودا مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى گاۋ فېڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق ئاشكارىلىدى: ليۇ خې 12-ئاينىڭ 11-كۈنى تەكلىپ بىلەن ئامېرىكا تەرەپكە تېلېفون بېرىپ، ئىككى تەرەپ سودا مەسلىھەت خىزمىتىنىڭ ۋاقىت جەدۋىلى ۋە يول خەرىتىسى توغرىسىدا پىكىر ئالماشتۇردى. نۆۋەتتە جۇڭگو ئامېرىكا ئىككى تەرەپ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى مەسلىھەتلىشىش تەپسىلاتلىرى ناھايىتى زىچ يولغا قويۇلدى. ئىلگىرىلەش ئوڭۇشلۇق بولدى. جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپنىڭ جۇڭگوغا كېلىپ مەسلىھەتلىشىشنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈرسە ھەم ئامېرىكىغا كېلىپ ئېچىۋېتىلگەن پوزىتسىيە بىلەن ئالاقىلىشىشنىمۇ بىلدۈردى. شياڭگاڭ ئالما گېزىتى 12-ئاينىڭ 13-كۈنى بىر پارچە ئوبزور ئېلان قىلىپ، ئوبزوردا مۇنداق كۆرسەتتى: ليۇ خې ئاقساراينىڭ سۆھبەت ۋەكىللىرى بىلەن تېلېفوندا سۆھبەتلەشتى. ليۇ خېنىڭ سۆھبەت ۋەكىللىرى، يەنى ليۇ خې دېگەن جۇڭگو بۇ دۆلەتنىڭ مۇئاۋىن ۋەزىرى، سودا سۆھبەت ۋەكىلى. ليۇ خېنىڭ سۆھبەت ۋەكىللىرىنى باشلاپ ئامېرىكىغا كېلىپ سۆھبەتلىشىشى مېڭ ۋەنجۇ ۋەقەسىنىڭ تەسىرىگە ئۇچرىمايدۇ. ھەم شۇنداقلا مېڭ ۋەنجۇنىڭ تەقدىرى ئامېرىكا بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىغان جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خېنىڭ قولىدا ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ماقالىدە تەھلىل قىلىپ مۇنداق كۆرسىتىلدى: مېڭ ۋەنجۇ بەلكىم ئۆزىنى قوغدايدىغان بىر ماتېرىيال بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى مۇنداق دېسەك بولىدۇ، ئەگەر سۆھبەت غەلىبە قىلمايدىغان بولسا، بېيجىڭ مېڭ ۋەنجۇدىن ۋاز كېچىدۇ ھەمدە خۇاۋېي شىركىتىدىن ھەم ۋاز كېچىدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: خۇاۋېي شىركىتى خۇسۇسىي شىركەت نامىدا ئوتتۇرىغا چىققان كومپارتىيە ھەربىي سانائىتىنىڭ باش شىركىتىدۇر. ھەم تېخنىكىلىق نازارەت قىلىدىغان دۇنيا ئۇچۇر ئالاقە ئۈسكۈنىلىرى باش شىركىتىدۇر. مېڭ ۋەنجۇ خۇاۋېي شىركىتىنىڭ قالتىس ئايال خوجايىنى دەپ قارىلىدۇ. ئامېرىكىنىڭ مېڭ ۋەنجۇنى قولغا ئېلىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ كارنىيىدىن ئالغانلىققا باراۋەر. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: خۇاۋېي شىركىتى ئامېرىكىنى مەغلۇپ قىلىشتىن ئىبارەت ئېغىر ۋەزىپىنى ھۆددىگە ئالغان. دىققەت! خۇاۋېي شىركىتى ئامېرىكىنى مەغلۇپ قىلىشتىن ئىبارەت ئېغىر ۋەزىپىنى ھۆددىگە ئالغان. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر يول، بىر بەلباغ ۋە 2025-يىللىق پىلانىنىڭ بىرىنچى دەرىجىلىك ئاۋئا ماركىسىدۇر. خۇاۋېي شىركىتى. كۆپ تەرەپلىك ماتېرىياللاردا ئاشكارىلاندىكى، خۇاۋېي شىركىتىنى قۇرۇپ چىققان رېن جېڭفېي جۇڭگو ئارمىيەسى ساپيورلار ئورگىنىدا 14 يىل ئىشلىگەن. خۇاۋېي شىركىتىنىڭ مۇدىرىيەت باشلىقى سۇن يافاڭ جۇڭگو بىخەتەرلىك مىنىستىرلىكى، يەنى ئەنچۈەنتىڭدىن كېلىپ چىققان. خۇاۋېي شىركىتى جۇڭگوغا ئوتتىن ساقلىنىش سېپىلى قۇرۇپ بەرگەن، يەنى تور بەتلىرىدە ئوتتىن ساقلىنىش سېپىلى قۇرۇپ بەرگەن. تور بەتلەرنى نازارەت قىلىشنى چەت ئەلگىچە كېڭەيتكەن ئىدى خۇاۋېي شىركىتى. زور كۈچ بىلەن چەت ئەلدىن ئاخبارات ئوغرىلىغان. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كېڭەيمىچىلىك قىلىش خۇاۋېي شىركىتى ئەڭ مۇھىم ئىنتېرنېت قورالىدۇر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كېڭەيمىچىلىك قىلىشىدا خۇاۋېي شىركىتى ئەڭ زور ۋە ئەڭ مۇھىم ئىنتېرنېت قورالىدۇر. تەھلىلچىلەر مۇنداق دېدى: بېيجىڭ نۆۋەتتە 90 كۈنلۈك سودا ئۇرۇشىنىڭ ھارارىتىنى پەسەيتىش بىلەن بولۇۋاتىدۇ. مېڭ يۈەنجۇنىڭ قولغا ئېلىنىش ۋەقەسىگە كەلسەك، ئامېرىكا پولاتتەك پاكىتلارنى ئېلان قىلغان ھامان، جۇڭگو دائىرىلىرى مېڭ يۈەنجۇنى تاشلىۋېتىدۇ.